بولدى. ئەمدى بولدى. توختاپ تۇرۇڭ، جال باغلانىۋەردى. ھە، باشلاپ بولدى ئەمدى. تامام، باشلاپ. ئۇيغۇر توختاڭلايدىلا. ئازراق چۈشەندۈرۈپ نېمە قىلىپ ئۇيغۇرىستاندىكى خىرىستىيانلاردىن نەق مەيدان تارقىتىلدى دەپ. شۇ باشلاڭ، شۇنداقمۇ؟ مەن قايتا باشلاپ. ھە. داۋاملىشىۋاتىدۇ، داۋاملىشىۋاتىدۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ئۆز پەرزەنتىمنىڭ ئوتىدا كۆيۈپ كۆيۈپ يېتىۋاتقان قەدىردان ئاتا-ئانىلار. ئاۋاز چىقىۋاتامدۇ سىزنىڭلار؟ ئۇيغۇر سىتەم روبوت كۇرسىنىڭ بۈگۈنكى پائالىيىتىگە ئىشتىراك قىلغان ئەزىز مېھمانلار. كەلگەن قەدىمىڭلاردىن گۈللەر ئۇرسۇن. ھەممىڭلارغا ھەمىد دىلروز تۈركتىن ئوتلۇق سالام، ئالىي ئېھتىرام. مانا ئوقۇپ بېرەي. بۈگۈنكى پائالىيىتىمىز ئۇيغۇر سىتەم روبوت كۇرسىنىڭ فېيسبۇك ھېسابىدىن نەق مەيداندا تارقىتىلىدۇ، خەۋىرىڭلار بولغانسۇن. پروگراممىمىزنى باشلاشتىن بۇرۇن ئېچىلىش سۆزىنى قىلىپ بېرىشقا ئامېرىكا دۆلەتلىك ئالەم قاتناش ئىدارىسىنىڭ مۇتەخەسسىسى دوكتور ئەركىن سىدىق ئاكىمىزنى تەكلىپ قىلىمىز. قېنى، ئېكرانغا مەرھەمەت. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. ئاۋاز چىقمىدى بولغاي يا؟ ئاۋاز چىقمىدى بولغاي يا؟ توختاڭ، مەن جال يايىنغا بىر ئۆتكۈزۈۋېتەي. ئاۋاز چىقتى، ئاڭلاۋاتىمەن. ھە، ئەمدى چىقتى. ئاۋازىڭىز چىقتى، ئاڭلاۋاتىمەن. ئەسسالامۇئەلەيكۇم. ئاۋازىڭىز بوش چىقىپ قالدى. مىكسېرنى باشقۇرىدىغان بىرەرسى يوق. سىزنىڭكى ماڭا ئوبدان كېلىۋاتىدۇ. تۇرۇپ قالدىغۇ، on hold. ئېكراننى چوڭ قىلىۋەتمىسەڭ بولمايدىغۇ دەيمەن. گۇرۇپپا قىلىڭ ئۈچۈن. ھە، ئەمدى نېمە قىلىش كېرەك؟ ئەركىن ئاكا، توختاپ تۇرۇڭ، ھە، يەنە بىر مېھمىنىمىز بار. كىم ئۇ ماۋۇ؟ مۇنىرە. مۇنىرە، مۇنىرە بىلەن. يەنە بىرەيلەننى قوشاي. ئانى قوبۇل قىلە. پەخىردىن. ئانى ئۈزۈۋېتىپ قايتا قوبۇل قىلساق بولىدۇ. ئانى ئۈزۈۋېتىپ تۇرسا، مەيلى. ئۈزۈۋېتىپ تۇرسا بولدى، ئۈزۈۋېتىپ تۇرسۇن. قىزىل، قىزىلنى بەرسۇن. قىزىلنى، قىزىل. پەخىردىن ئۆزى قېنى؟ تامام، قايتىدىن باشلاپ. ھە. تامام. ئەمدى چاپاقلاشتى، ئەمدى رەسمىي چاپاقلاشتى. ۋىدېئو، ۋىدېئو، ۋىدېئو. ئوتتۇرىدىكى ۋىدېئو. مەن ھازىر قوشىمەن، مەن ھازىر قوشىمەن. قېنى قايسى؟ بولدى، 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 بولدى. ئەمدى مەن مانىغا ئېكراننى ئورتاقلىشىشىم كېرەك. قانداق قىلىش كېرەك؟ ئېكران چىقىۋاتىدۇ. مانداق ئەمەس، ما كۆرۈنۈش. سىزنىڭكىنى مەيەردىن چۈشۈرۈۋەتسىڭىز بولدى، مەيەردىن سىزنىڭكىنى. توختاڭ، مانىڭكىنى. مەيەردىن چۈشۈرۈڭ. شېير ۋىدېئو قىلماقچىمەن مانا. مانىڭغا ئېكراننى شېير سكرىن. ئەمدى بولدى. ئەمدى بولدى. ئانىڭدىن ماقۇل دەڭلار. ھە، بولدى، ئەمدى بولدى. ئەمدى بولدى. مانا تولۇق ئېكران قىلىۋېتىش قانداق قىلىمىز؟ فۇل سكرىن. مۇشۇنداق قىلىپ تۇرۇپ بولدى. ھە، ئەمدى باشلىساق. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم، ئەمدى باشلىساق. ۋەئەلەيكۇم ئەسسالام. ھە. مىكروفون. مىكروفوننى ئېتىۋېتىڭ. مىكنى نەدىن؟ مەيكنىڭ ئاندىن ئالساڭ. بىر مىنۇت ئالساڭ. ئەمدى باشلىساق. ئەمدى باشلىساق. ئەمدى باشلىساق قانداق؟ ئەمدى مېنى ئەركىن ئاكا؟ ھە. ھە، ئەمدى باشلىساق. خاپا بولماڭ، كېچىكتۈرۈپ قويدۇق. سىز، بۇ 90-يىل قايتىپ. ھېچ بولمايدۇ ئۇكام. بارلىق مىكنى ئېتىۋېتىپ، سىز ما يەردە ئېيتىدىغان گەپنى خەتەر قىلىپ. ئاوتپۇت، ئاشۇنداق ئاوتپۇت. ئىنپۇتلارنىچۇ؟ ئىنپۇتلارنى ئېتىڭ. ئېتىۋېتىڭ. قانداق ئېتىمەن؟ مۇشۇنى چۈشۈرۈۋېتىڭ. باشلاۋەتسەك. مېنىڭكىدىن ئاۋاز كەلسە چىقارمۇ؟ سىزنىڭكى بىر تال ژاك ئىن ئاۋۇت قىلدى مانىڭغا. يا، ئاۋۇت قىلامدىكى. مېنى پەقەت كۆرۈنتىلەن بولغانكى مېنىڭكى ئىشلەتمە. نېمىنى ئىشلەتمەيتتى دەيسەن؟ مىكروفوننىمۇ؟ ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئاكا. ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئاكا. ۋەئەلەيكۇم ئەسسالام. ئاۋاز چىقمىدى. ئۇ ئاۋازنى كىم ئېتىۋاتتى ئەمدى؟ كومپيۇتېرنىڭ ئاۋازىنى كىم چىقىرىپ؟ ستۇدىيە مىكسېر. مەن سىزنى ئاڭلاۋاتىمەن. چىقماي قالدى. مەن سىزنى ئاڭلاۋاتىمەن بولمىسا. ئۇلايمىز-دە، توختاپ تۇرۇڭ، ھە. بەك نېمە بولۇپ كەتتى. چىقماي قالدى. مەن نېمە قىلاي؟ كىمبلنى چىقىراي. بولدۇقما؟ نېمە قىلىشتۇرۇڭ، ئېكرانغا بار. كىم ئاۋۇ؟ چىقىرغاچ مەن، مەن. ئەكبەر. ئېكرانغا يانسىتقاچ تۇراي، مەن بالىنىڭ نەرسىنى باشتىن بېرىپ. مېنىمۇ قوشۇش كېرەك. مەن قانداق قوشىمەن يەردە؟ كونفېرانس ئۈزۈلۈپ قايتىلىشىمۇ كېرەك. ياق، ياق. نېمە ئۇ؟ ئەكبەر، ئەكبەر. ماقۇل، دەڭ، ئېلىڭ. ئېلىڭ، مۇنداق بولسا. ئېلىڭلار. ئاۋازنىڭ مىكروفونى. ئۇ، ئەكبەر، ما يەردىن ئۆزۈڭ دەپ تۇرغان ئوغۇز 01 دېگەن شۇمۇ؟ ھە. ئوغۇز 01. ئابدۇكېرىم، ئۆزىڭىز كۆرسەتمەڭ. ئۆزىڭىز كۆرسەتمەڭ، ئابدۇكېرىم. ئابدۇكېرىم، ئۆزىڭىز كۆرسەت. ماڭا بىر ياردەمچى لازىم. توختاڭ، سىز قىلىۋېرىڭ. چۈشەندىم مەن. سىلى ئايلاندۇق، ئايلىنىۋېرىڭ. مەيدان ئايلىنىپ. ئەركىن ئاكا، مانا كۆرسىتىۋاتىدۇ. ھە، ئەمدى چىقتى. ھە. ئەمدى ۋىدېئونى كۆرەلدىڭىزمۇ؟ كۆردۈم، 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 مەيداننى كۆردۈم. مانا. يا، كاپاتما مىكروفونى ئاچىق قالسۇن. سىقىنتى يوق. ئېكران چوڭايغاندا. ستارت رېكوردىڭ، ھە، بولدى ئەمدى. ئەمدى باشلىساق. توختاپلا. مانىڭدا گەپ قىلسام بولامدۇ؟ يا، بۇ مىكروفونغا ياقساق بولىدىغۇ. ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئاكا. ئەركىن، ئەركىن. ئاۋازىم بېرىپتۇ. سەن گەپ قىل، سەن گەپ قىل. ئەسسالامۇئەلەيكۇم. ئەسسالامۇئەلەيكۇم. ياق. توختاپ تۇرۇڭلار. سكايپتىن يەنە بىرسىڭلار تالادىن ئۇلىنىڭلار. تالادىن ئۇلىنىڭلار، سكايپتىن يەنە بىرسىڭلار. ھازىر مېنىڭ سكايپ كىم ئېتىۋەتتىما؟ تالاغا چىقىپ قىلىڭلار. مەن سىزنى قوشىمەن ھازىر. تامام. بار، ئېچىلدى. ئېچىلدىما؟ تامام، ئېچىلدى. ئەسسالامۇئەلەيكۇم، ئەركىن ئاكا، ھازىر ئاڭلاۋاتامسىز ئاۋازىمنى؟ ھە، ياخشى، ياخشى. تامام، بولدى، بۇ مىكروفون ئاچىق قالسۇن. مانا ئاۋازنى ئاچىڭ. مانا، ماۋۇ قوپەلنىڭ ئاۋازىنى ئاچ. سكايپنىڭ، ما كومپيۇتېرنىڭ سكايپنىڭ ئاۋازىنى ئېچىپ. شۇ ما كومپيۇتېرنىڭ ئاۋازىنى ئېچىپ بەرسەڭ بولىدۇ بىزگە. ھالىكى چىراغلارنى ئۆچۈرۈۋەتسەڭ، چىراغنى. ئالدىدىكى چىراغنى. تامام. بۇ ئەركىن سىز گەپ قىلسا. توختاپ. پائالىيىتىمىز سەل كېچىكىپ قالدى، لېكىن ھازىر رەسمىي باشلىۋالدۇق. كۆرگىنىڭىزدەك، ئوتتۇرىدا تۇرۇۋاتقان بالىلارنىڭ ھەممىسى بىزنىڭ ئوقۇغۇچىلىرىمىز. ما چىراغلارنى ئۆچۈرۈۋەتسە، ئۆچۈرۈۋەتسە. قەيەردە؟ پۈتۈن ھەممىسىنى ئۆچۈرۈۋېتىش. توختاپ تۇر، قويۇۋېتەي. بۈگۈن كەلگەنلەرنىڭكى ياسىغان نەرسىلىرى ئۈستەل تىزىلىپ، ئۇنىڭ بالىلار ئۆزى ئەپەندى ئىككى ھەپتە ياخشى. ماشىنا ساقلاپ. بىر چۈشەندۈرۈۋەتسۇن نېمىلىكىنى. توختاپ تۇر، سەن ئىشلەر ساقلاپ تۇر. بولسا بالىلارنىڭ ئالدىغا كېلىپ، روبوت بىلەن سەل يېقىنلاشتۇرۇپ كۆرسەتسەك. ئاندىن كېيىن بەلكىم بەزى بالىلارغا ئۆزىنىڭ ياسىغان نەرسىلىرىنى سوئالىڭىز بولسا سورىسىڭىز، چۈشەندۈرۈپ بەرسە دېگەندەك، ئاشۇ شەكىلدە ئېيتماقچى بولدى. ئۇنىڭدىن كېيىن ئاخىرىدا سىزنىڭ تۇرغان سۆزىڭىزنى ئاڭلايمىز. ھازىر گەپ قىلىدۇ، ھازىر گەپ قىلىدۇ، ھازىر گەپ قىلىدۇ. تامام، ئوكەي. ئاۋازىڭىز كەلدى بىزگە. سكايپتىن يەنە بىر ئاۋاز كېلىۋاتىدىغۇ؟ تامام، بىزمۇ ئاڭلاۋاتىمىز. بىزمۇ ئاڭلاۋاتىمىز. پەقەت بولمىسا. ھازىر بىر ئېكراندا بالىلارنىڭ ياسىغان نەرسىلىرىنى كۆرۈۋاتىمىز. خالىسىڭىز، سىزمۇ كۆڭۈل سۆزىڭىز بولسا، باشلاۋەرسىڭىز بولىدۇ مېنىڭچە. ئاۋاز بارمىغان بولسا خەت بىلەن ئۇقتۇرۇڭلار. ئاۋاز بار. مەن ئاۋاز ئاڭلاۋاتىمەن جۇمۇ. ئاۋازىمىز بارغان بولسا، ئاۋازىمىز سىزگە سەل كېچ كېلىۋاتىدۇ. گەپ قىلىۋېرىڭ، ئەركىن ئاكا، گەپ قىلىۋېرىڭ. سىز سۆزىڭىزنى باشلاۋەرسىڭىز. ھە، بولدى، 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 بولدى. باشلاپ. مەن. ئەسسالامۇئەلەيكۇم. تامام، بولدى. قەدىرلىك پەرزەنتلەر. سىلەرنىڭ ھەممىڭلارنى ئۆتۈم. مەن بۇ كىچىك سورۇندا بولغان دېگەن تەسىرلەندىم. ھەممىڭلارنىڭكى مۇشۇنداق چاغلىرىغا كۆپ رەھمەت. بىزنىڭ پەرزەنتلەرنىڭكى قىلىۋاتقان ئىشى بەك زور. ئۇنى قانداق دەپ تونۇشتۇرۇشنى بىلمەيمەن. يەنە ئويلانىمەن. شۇ مىللەتنىڭكى ھەققىدە. بۇلار شۇ كېيىنكى 30 يىل ئىچىدە ئۆزىنىڭكى سەنئىتى، مۇشۇ ھەممىسى ناھايىتى ھازىر بىر يېڭىچە قىلىپ قالدۇق. دەپ. لېكىن دۇنيادا تۇرالمايدىكەنمىز. ھازىر زور. مەمەت ئىمىن، نۇرىدىن قاتارلىق مۇشۇ ياش مەن. بىزمۇ قىممەتلىك ۋاقتىڭىزنى چىقىرىپ، بىزگە قاتنىشىپ، توغرا سۆز كۇپايە بولسا شۇنى توختىتىمىز. ئالو. تامام، ئىش يوق بولدى. تامام، سىز گەپلىشىپ. ئەزىز مېھمانلار، ئېكرانغا قارىساڭلار، ئۇيغۇر سىتەم روبوت كۇرسلىرى رەتىمىزدە. ئۇنداق بولسا، بۇ كۇرس زادى قانداق كۇرستۇر؟ بۇنى بىزگە چۈشەندۈرۈپ بېرىش ئۈچۈن مۇئاۋىن ئەپەندىنى تەكلىپ قىلىمىز. ئالدى بىلەن ھەممىڭلارغا ئەسسالامۇئەلەيكۇم. ئالدى بىلەن ھەممىڭلاردىن كەچۈرۈم سورايمىز. بىز بىر قانچە ئاي بولدى بۇنىڭ تەييارلىقىنى قىلىۋاتقىلى. مۇشۇنداق تەييارلىقنىڭ بولۇشىغا قارىماي تۇرۇپ، يەنە مۇشۇنداق تېخنىكىلىق مەسىلىلەر كەلدى. ئۆزىمىز تېخنىكىنى ھەل قىلىشقا ئامالدا تۇرۇپ. ئەركەكلەرمۇ ئامېرىكىدا سائەت نەچچە بولدى ھازىر؟ 3 بولدىما؟ 4 ئەتراپىدا. 3:30 بولدى. بۇ يەر 11 سائەت بالدۇر، ھازىر كېچە سائەت 2مۇ؟ 2 بولغان ئوخشايدۇ. ئەركەكلەر ساقلاۋاتىدۇ. ھازىر ئەتىگەن سائەت 4تىن 5 ئۆتتى. ھە. ئەركەكلەر 3:30دە ئويغىنىمەن دەپ، نېمىسىنى، قوڭغۇرىقى، تېلېفوننىڭ قوڭغۇرىقىنى 3:30دە ئويغىنىدىغان تەڭشەپ قويۇپ، 2:30دە ھەتتا بالدۇر تۇرۇۋەتتۇق. مۇشۇ مۇناسىۋەت بىلەن ئەركەكلەر ئۆزىچە يالغان قاتناشقۇچىلارنىڭ ھەممىسىدىن كەچۈرۈم سورايمىز. ئەمدى ئۇيغۇر سىتەم كەلسەك، بۇ پىلان، ھازىر قىلىۋاتقان ئىشىمىز ئەمدى تارىخى خېلى بار، تەخمىنەن 6-7 يىللىق ئىش. 2013-يىلى 6-ئايدا مەخمۇتجان بىلەن دوكتور مەخمۇتجان ئولتۇردۇق. ھازىر سېلىم پاشادىكى ئوقۇ ئۇيغۇر مەكتىۋىدە ئوقۇتقۇچى، فىزىكا دوكتورى. شۇ مەخمۇتجان لېتىپ بىلەن ئاشۇنداق بىر پەن ئومۇملاشتۇرۇش تور بېتى، پەن ئومۇملاشتۇرۇش ھەرىكەتلىرىنى باشلاشنى ئويلاپ، ئاشۇنداق بىر تور بەت قۇرغان، ئىلىم-پەن تور بېتى دەپ. بۇ تور بەت 2014-يىلى 4-ئايلاردا قۇرۇلغانىدى. كېيىن مۇكەممەلچىلىكىمىز تۈپەيلىدىن بەك تەپسىلىي، بەك زىيادە ئېچىق بولۇپ، ئاندىن كېيىن ئارىلىق بىر ئۈزۈلۈپ قالدى. ئۆزىنىڭ ئوقۇشلىرى بار، تاشلاندى. كېيىن 2018-يىلى 12-ئايلاردا بۇ ئىشنى قايتىدىن بىر ئەستايىدىلراق ئويلىشىپ نەرسە قىلدى دەپ، روبوت سىنىپىنى باشلاشنى مۇۋاپىق كۆردۇق. شۇڭا 2018-يىلى 12-ئايدا روبوت سىنىپى پىلانىنى بىر قانچە بالىلار ئولتۇرۇپ دېيىشتۇق. دېيىشىپ، 2019-يىلى مۇشۇنداق بىر روبوت سىنىپىنى ئېچىشنى پىلانلاپ، 2019-يىلى ئۈچ قېتىم ئوڭۇشلۇق ھالدا روبوت سىنىپى ئاچقان بولدۇق. 70كە يېقىن بالىلار تەربىيەلىنىپ چىقتى. ئۈچىنچى قېتىملىق روبوت سىنىپىنىڭ پائالىيىتى سەل چوڭراق بولدى، بەلكىم كەلگەنلەر بار. ئەركىن ئاكاممۇ باردى، دوكتور ئابدۇشۈكۈر ئاكاممۇ باردى. ئەسلى سۆزلەيدىغان نەرسىلەر بەك جىقتى، لېكىن بۇ تېخنىكىلىق مەسىلىلەر تۈپەيلىدىن سىز بەك ساقلاپ كەتتىڭلار. شۇڭا ئازراق مەن قىسقىلاپ سۆزلەي. بۇ قىلىۋاتقان نەرسىمىز ئەمدى ئۇيغۇرلارنىڭ چوڭ ئىش دەپ بىلىنىشى مۇمكىن، لېكىن باشقا دۇنيادىكى باشقا مىللەتلەرگە قارىغاندا ھېچقانداق چوڭ ئىش ئەمەس. بەكلا كەينىگە قالدۇق. مەسىلەن، 1908-يىللىرى، 1909-يىللىرى ئالگېبرايىتلارنىڭ ياسىغان تۇنجى ئايروپىلانىنى بىلىمىز. شۇ ئايروپىلان تۇنجى ئايروپىلان ياساپ، بىر قانچە سېكۇنت ئاران ئۇچقان، كۆتۈرۈلۈپ چۈشۈپ كەتكەن، ئاندىن كېيىن بىرىنچى دۇنيا ئۇرۇشىنى ھەممىمىز بىلىمىز. شۇ ۋاقىتتا قوش قانات ئايروپىلانلار، قوش قانات ئايروپىلانلار ئىشلىتىلگەن، يەنى ئىلگىرىلەش، بىرىنچى دۇنيا ئۇرۇشى 1914-يىلى بولغان بولسا، ئارىلىقتا بىر قانچە يىل ئىچىدە شۇنداق تېز بولۇپ كەتكەن. ھازىر 100 يىل كېيىن مۇشۇ توغرىسىدا ئويلىنىپ ئىش قىلىپ باقىلى دەپ بەك ۋاتىمەن ئەمدى. ھەم بۇ ئىشنى بىز ھازىر يەتتە كىشى، يەتتە بالا. بىز يەتتە بالا يالغۇز قىلالمايمىز بۇ ئىشلارنى. ئۈچىمىز ھەممىمىز مۇشۇ تېخنىكا ساھەسىگە ئالاقىدار، يا كومپيۇتېر ياكى ئېلېكتر ئىنژېنېرلىق دېگەن ئوخشاش كەسىپلەردە ئوقۇۋاتقان تۈركىيەدە، ياكى فىزىكا دېگەن. ئارىمىزدا دوكتورلۇق پۈتتۈرگەنلەر بار. مۇشۇ بالىلار بىلەن بىر نەرسە قىلىپ باقىلى دېگەن نىيەت بىلەن باشلاپ، ئاخىرى كىچىك بولسىمۇ مۇشۇ ئىشنى قىلىپ باقتۇق. ھەممىڭلارنىڭ كەلگىنىگە يەنە بىر قېتىم رەھمەت، يەنە بىر قېتىم كەچۈرۈم سورايمىز. ئەمدى ئۇيغۇر سىتەم نېمە ئىش قىلىدۇ دېگەن ۋاقىتتا ئۇيغۇر سىتەمنى چۈشەندۈرۈپ بېرىشكە مەن ئەكبەرنى، ئۇيغۇر سىتەمگە سىتەم دېگەن گەپنى، يەنە بىر نەرسە ئەسكەرتىپ قوياي. بۇ سىتەم دېگەن گەپمۇ 2014-يىلى ئەركىن ئاكامنىڭ توردا يازغان بىر ماقالىلىرى بار، ھەر جۈمە كۈنى يازغان. توردا دىققەت قىلغانلار بولسا بولىدۇ. شۇ چاغدا ئەركىن ئاكام سىتەم مائارىپى دېگەن گەپنى تونۇشتۇرۇپ ماقالە يازغان 2014-يىلى. شۇ مەن شۇ ۋاقىتتا تۇنجى تونۇشقان ستېن دېگەن گەپتە. مەن بۇ ستېن دېگەن گەپنىڭ نېمە ئىكەنلىكىنى تونۇشتۇرۇپ بېرىشكە بۈگۈنكى ئوقۇتقۇچىلىرىمىزدىن ئەكبەرنى، ئەكبەر ئەزىزنى تەكلىپ قىلاي. بىزنىڭكى ئۇيغۇر ستېمنىڭكى كېلىپ چىقىشىنىڭ ئارقا كۆرۈنۈشىنى، بۇ گۇرۇپپىنىڭكى، بۇ ئىسىمنىڭكى، لوگونىڭكى، بۇ كېلىپ چىقىشىنىڭ ئارقا كۆرۈنۈشىنى مەن ئۇيغۇر ستېم دېگەن زادى نېمە، ئۇيغۇر ستېم نېمە مەنىدە، نېمىشقا ئىسمىمىزنى ئۇيغۇر ستېم قويدۇق، ئاخىرى بىز بۇ ستېم دېگەن سۆزنى چۈشەندۈرۈپ كۆرسىتىمەن. بىزنىڭ كۇرسىمىز ئىشق تەرەپتىن بالىلارنى 7 ياشتىن 16 ياشقىچە بولغان بالىلارنى، بۇ بالىلارنى تەتىل 2 ھەپتىلا بولىدىكەن. مۇشۇ 2 ھەپتە، 10 كۈنگە يەتمىگەن پۇرسەتتىن پايدىلىنىپ، كۇرسنى ئاچىلى دېدۇق. بەزى سىنىپ يەر تېخنىك مەسىلىسى بىلەن ئالدى 9 كۈن، كەينى 8 كۈندە دەرسنى ئۆتەلمىدۇق. دەرسىمىزنىڭ ئاخىرى جۈمە كۈنى تۈگىدى. لېكىن بۇ 8 كۈن ۋاقىتتا بالىلار بەك جىق نەرسىلەرنى ياسىتىپ، رەسىم بولغان. ھەممىڭلارنى ئاتايىتەن بۇ يەردە ئارتۇق چاقىرغان شۇ كۆپرەك نەرسە كۆرسىتەلى. شۇنىڭ بىلەن تۈنۈگۈن ماڭا ئالدىدا تۇرغان نەرسىلەرنى ياساشقا تىرىشتۇق بالىلار بىلەن. ئوقۇتقۇچىلار يالغۇز. شۇنىڭ بىلەن بۇ پائالىيەتتە قىلىدىغان سۆز ياكى تەييارلىق نەرسىلەر بولسۇن، نۇرغۇن كەمچىلىكىمىز بار، ئۆزۈڭلار كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر. ھەتتا مەن سۆز قىلىمەن، لېكىن سىستېما توغرىسىدا چۈشەندۈرىمەن. بولدى، بولدى. دەپ پروگرامما يازدۇق. بولسا ئەسلى پاۋېرپوينت تەييارلاپ بىر نەرسە چىرايلىق بىر شەكىلدە چۈشەندۈرەي دەپ ئويلىغان، ئۇنىڭغىمۇ ۋاقىت يېتىشمەي قالدى. شۇڭا تور بېتىمىزدە، ھەممىڭلار بىلىسىلەر، بىلمەيسىلەر، ئۇيغۇر ستېم باتلام ئىسمىدە تور بېتىمىز بار. ئاساسلىق بىزگە مۇناسىۋەتلىك ئۇچۇرلارنى، ئارقا كۆرۈنۈش بولسۇن، بۇندىن كېيىنكى پىلانلىرىمىز بولسۇن، ھازىر بولۇۋاتقان ئىشلار بولسۇن، مۇشۇلارنى تور بېتىمىزگە كىرىپ كۆرۈش ئارقىلىق ياكى سوتسىيال مېدىيالىرىمىزنى تەكىپ قىلىش ئارقىلىق بىلىۋالالايسىلەر. مەن تور بېتىمىزنى ئاچساملا، دەسلەپتىلا ئۇيغۇر ستېمنىڭ چۈشەنچىسى بار. مەن شۇ يەردىكى نەرسىنى ئوقۇپ بېرىپ ھازىر ئۆز گېپىمنى بايقىماي دېسەم سەل كېيىن قالدىم. بۇ يەردىكى سىستېما دېگەن سۆز غەرب تەرەپتە خېلىلا بۇرۇن ئوتتۇرىغا چىققان بىر مائارىپ ئەندىزىسى، مائارىپ شەكلى. ستېمدىكى تۆت ھەرپ، science, technology, engineering and math. يەنى پەن، تېخنولوگىيە، ئىنژېنېرلىق ۋە ماتېماتىكىدىن ئىبارەت تۆت سۆزنىڭكى بىرىنچى ھەرپىنى قىسقارتىلغان. ئاساسلىق بۇ كىچىك بالىلارنى، ئۆسمۈر بالىلارنى مەركەز قىلغان ئاساستا، كېيىنچە كېڭىيىپ، ئۇنىۋېرسىتېت، ماگىستىرلىق، دوكتورلۇقنى ئۆز ئىچىگە ئالدى. كىچىك بالىلارنىڭ قىزىقىشىنى قوزغاش، مۇشۇ تۆت نەرسىگە بولغان قىزىقىشىنى قوزغاش، كېيىنكى بۇلار ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇش جەريانىدا ئاساسىنى تىكلەش ۋە تەرەققىي قىلدۇرۇش، ئۆزىنى تاكامۇللاشتۇرۇش ۋە كېيىنكى ئالىي مەكتەپ ۋە ئۇنىۋېرسىتېت، ئۇنىڭ كېيىنكى ئوقۇش ھاياتلىرىدا بولغان ئۆزىنىڭ ماڭىدىغان لىنىيەلىرىنى بېكىتىش، تېخىمۇ قىسقا ۋاقىتتا ئۈنۈملۈك شەكىلدە مۇۋەپپەقىيەتكە يېتىشنى مەقسەت قىلغان ئاساستا بۇ تۈزۈلگەن، بارا-بارا تەرەققىي قىلىپ، ئۆز ئىچىگە ئالغان مەنالار كېڭىيىپ مېڭىۋاتقان بىر مائارىپ ئەندىزىسى، مائارىپ شەكلى. بىزدە بۇنىڭدىن بۇرۇن بولۇپ باققانمۇ يوقمۇ، راست ئېيتسام، بىلمەيمەن، ئاڭلاپ باقمىغان. بىزمۇ نەچچە يىلدىن بېرى ئۆزلەر ئولتۇرغان ۋاقىتلىرىمىزدا، بولۇپمۇ كىچىك بالىلار، چوڭلار بىر شەكىلدە ئۆزىنىڭ رولىنى بېكىتىدىكەن. بولۇپمۇ كىچىك بالىلار، ئۆسمۈر بالىلار، كىرمىگەنلەر بولسۇن، كىرىپ بولغانلار بولسۇن، ئۆز يولىنى تېپىۋېلىش، مۇشۇ تۆت جەھەتتە ئۆزىنى تەرەققىي قىلدۇرۇشقا بىر ياردەم قىلسا دېگەننى مەقسەت قىلغان ئاساستا بۇ ئۇيغۇر ستېم گۇرۇپپىسىنى قۇردۇق. بۇلارنى بىر-بىرلەپ چۈشەندۈرۈپ ئۆتەي. ستېمنىڭ بىرىنچى ھەرپى S، science، يەنى پەن. بۇنىڭ ئېنىقلىمىسى تەبىئەت دۇنياسىغا مۇناسىۋەتلىك ئىزدىنىشلەردىن ئىبارەت بولۇپ، فىزىكا، خىمىيە ۋە بىيولوگىيە قاتارلىق بىلىملەرگە مۇناسىۋەتلىك ھادىسىلەر، پىرىنسىپلار ۋە ئۇقۇملارنىڭ ئىشلىنىش ۋە تەتقىق قىلىنىشىنى كۆرسىتىدۇ. پەن بىلىملىرىنى قولغا كەلتۈرگەن ئۇچۇرلار ئىنژېنېرلىقتىكى لايىھە جەريانىنى يېتەكلەيدۇ. ئىككىنچىسى تېخنولوگىيە. نەرسىلەرنىڭ يارىتىلىشى ۋە قوللىنىلىشى ئۈچۈن كېرەكلىك بولغان ئىنسان، تەشكىلات، ئۇچۇر، جەريان ۋە قوراللارنىڭ بىر پۈتۈن گەۋدىسىنى تەركىب تاپىدۇ. ھازىرقى زامان تېخنولوگىيەسىنىڭ كۆپىنچىسى بىلىم ۋە ئىنژېنېرلىققا مەسئۇل بولۇپ، تېخنولوگىيەلىك قوراللار ھەر ئىككى ساھەدە ئىشلىتىلىدۇ. ئۈچىنچىسى ئىنژېنېرىڭ ئىنژېنېر، بىزنىڭ تۆتىنچىمىز ئىنژېنېر ھېسابتا ياكى ئىنژېنېر بولۇش يولىدا ئىشلەۋاتىمىز. ئىنژېنېرلىق ھەممە ئىنسانلارنىڭ ئىشلەپچىقارغان مەھسۇلاتلىرىنى لايىھەلەش ۋە ئىشلەپچىقىرىش بىلەن مۇناسىۋەتلىك ئۇچۇر جۇغلاش ھەمدە تۈرلۈك مەسىلىلەرنى ھەل قىلىش جەريانىنى كۆرسىتىدۇ. بۇ بولسا ۋاقىت، ئىقتىساد ۋە خام ماتېرىياللار چەكلىك بولغان شارائىتتا ئىجاد قىلىش جەريانىدۇر. يەنى قىسقىچە ئېيتقاندا، شۇنداق بىر ئېنىقلىمىسى ئىنژېنېرلىقنىڭ نورمال بىر يولدا 1000 دوللار تۇرغان نەرسىنى 10 دوللاردا پۈتتۈرۈشنىڭ يولىنى تېپىش. تۆتىنچىسى M، يەنى ماتېماتىكا. ماتېماتىكىنى كۆپىنچە يەردە چۈشەنچە بار دەپ ئويلايمەن. ماتېماتىكا بولسا مىقدارلار، سانلار ۋە بوشلۇقلار ئارىسىدىكى مۇناسىۋەتلەرنى تەتقىق قىلىدىغان ئىلىم بولۇپ، ناھايىتى مۇنتىزىم، مەنتىقلىق باغلىنىش ئاساسىدا پىكىر يۈرگۈزىدۇ. ماتېماتىكا بولسا تەبىئەت دۇنياسىنى تەتقىق قىلىدىغان فىزىك قاتارلىق پەنلەرنىڭ تۈرىدۇر. بۇ يەردىكى STEM دېگەن سۆزنىڭكى ئاساسىي ئېنىقلىمىسى مۇشۇ. بىز ھازىرچە كۆرگەندەك بالىلارغا روبوت، يەنى ماشىنا ياساش دەرسى بېرىش بىلەن باشلىدۇق. ئۇيغۇرچە. كەينىكى بايقىمەن، ئۆتكەن يىلى ياز تەتىلىدە ئۈچ پارا كۇرس ئاچقان. سەنە باشلادا، ئاندىن كېيىن ھىرادا، ئاندىن كېيىن ئۈچ كۈلتۈر، جەنۇب كۈلتۈر مەركىزىنىڭ بىرسىگە كېلىپ، ئۇ يەردە دېگەن 27، 3-27، جەمئىي ھېسابتا 80 ئەتراپىدا بالىلارغا روبوت پروگراممىسى كۇرسى بەردۇق. كېيىن مۇشۇنىڭغا ئوخشاش بولالمىسىمۇ، كىچىك بىر شەكىلدە كۆرگەزمە پائالىيىتى ئۆتكۈزگەن ۋاقىتتا بىز كام ئۆزى ئالاھىدە قاتنىشىپ بەرگەن. بىز ھازىرچە مۇشۇنداق باشلاپ تۇردۇق. روبوت كۇرسىمىزنىڭ سىستېمىسى ئاساسەن ئولتۇرۇپ قالدى. بۇنىڭدىن كېيىنمۇ قالغان ئۈچ نەرسىدە كېڭىيىشنى پىلانلاۋاتىمىز. ئارىمىزدا فىزىكچى بار، ئۇمۇ دەرس بىلەن شۇ فىزىك تەرەپتىن يېتەكلەيدىغان دەرسلەرنى بىزمۇ ئۇنىڭدىن باشقا بىزگە كېڭىيىشنى خالايدىغان باشقا ساھەلەردىكى ماتېماتىكا، بىز ھازىر بولماي تۇرۇۋاتقان ۋە كىچىك دوستلارنىڭ شۇنداق يەنە قىزىقىشىنى قوزغايدىغان، ئۆزىدىن كىچىكلەرنى دەسلەپكى ئۈچ كۈندىن كېيىن، ئاندىن كېيىن يەنە بىر نەرسىنى مەن خۇش خەۋەر مەلۇم قىلىمەن. بىلال چىمىنچى، ئابدۇشۈكۈر ئاكامنىڭ ۋىدېئوسىدىن كېيىن ئاندىن كېيىن مەن بىر ناخشا قويۇپ بېرىمەن. دەپ قويۇڭ، ئابلەت، دەپ قويۇڭ. ئىنشاللا ھەممىمىز قولغا قول تىرىشىمىز. مۇشۇ ئىچىدە سىنىپىمىزنى زىيارەت قىلغان شۋېتسارىيە سۋىسكوم شىركىتى يۇمشاق دېتال ساھەسىدىكى مۇتەخەسسىس دوكتور ئابدۇشۈكۈر ئابدۇرېشىت بىزگە تەبرىك سۆزى ئەۋەتىپتۇ. قېنى ئۇنداق بولسا ئېكرانغا مەرھەمەت. ئاۋاز، ئاۋاز. توختاڭ، قايتا قويۇپ بېرەي، بۇ ۋىدېئو بولغان ئىكەن. ئازراق. ھەر ئاۋاز ماڭىدىن ئاڭا كىرىپ، ئاڭىدىن ماڭا كىرىپ. ئەي، كومپيۇتېرىم توك تۈگەپتۇ. كومپيۇتېرىم توك تۈگەپتۇ. كومپيۇتېرىم توك تۈگەپتۇ. كومپيۇتېرىم توك تۈگەپتۇ. ئاۋۇ يەردە، ئاۋۇ يەردە. ما ۋىدېئو بەك قىسقا. ئانا، ئانا، ئانا. ھە؟ يا، ھازىر پەقەت بىرلا گىرىش ئىشلەيدۇ بۇ يەردە. ئاۋاز تۆۋەن بولۇپ قالغانلىقى ئۈچۈن ئازراق ساقلىغان بولدۇق، كەچۈرگەيسىلەر. ئەڭ يۇقىرىما؟ توختاڭ، مەن باشلايمەن. بىلال. ئاۋاز ئەڭ يۇقىرىكەن ئۈستىدە. توختا. ھازىر ۋىدېئو قويدى. سىزنىڭ كومپيۇتېرىڭىزنىڭ بىرى باشقا، باشقا. يەنە ئاۋازى تۆۋەن. ئامان ئاۋازى كېسىلىپتۇ. ئاۋاز بولمىسا مەيلى. تامام. بولدى، كېيىنكىسىگە داۋاملاشتۇرۇۋېرىڭ. كېيىنكىسى. تامام، مېنى بىلالنى تەكلىپ قىلىپ باشلاۋېرىڭ. مۇزىكىسى بار. ھەي، كومپيۇتېرنى ئەكىلە يەرگە. ئانىغا چاتىلى سەس كىرىشنى. مانىدا چىقىۋاتىدىغۇ لېكىن. يېقىنراق ئەكىلە، يېقىنراق. مەن مانا بۇ. سەس. توختاپ، سكايپنى نېمە قىلىپ تۇرۇڭلار. بار، بار، بار. ئۇ ۋىدېئو. ئاتلاپ ئۆتۈشكە بولدى. توختاپ، ئەڭ ئاخىرى قويۇپ بەرلى. يا، ماندىن ساقلاۋەتمەيلى، كېيىنكىسى باشلاپ. كېيىنكى باشلىساق، كېيىنكىدە مۇزىكا قويىمىزچۇ؟ بىلالنىڭكى. مانا مۇزىكىسى ئىدارە قىلاتتى. ھا، ئاۋاز بەك تۆۋەن. ئانى ئەكبەرنىڭكى كېيىن تۈگەيدۇ. چۈشەنمىدىم، ئەكبەر دېگەن قايسى ئەكبەر؟ مېنىڭكىنى ئالايلى. كېيىنكى پروگرامما باشلايۋېرىدۇ. مانا تېلېفون توقۇلاشمىغانما؟ سىزگە ئامال قالمىدى، ئامال قالمىدى. مانىدا قويۇپ بېرەي. ئاۋاز ئاڭلانمايدىكەن. ئاۋازنى يۇقىرى قىلساق بولار. ئاۋاز ئاڭلانمىسا تېخنىكىم بۇ جانلى يايىن ئەمەسقۇ بۇ، ھە؟ جانلى يايىن. ئەركىن ئاكا مېنى كۆرۈۋاتىدۇ ھازىر. ھە، ئەركىن ئاكا كۆرۈۋاتىدۇ. ئىنپۇت ۋوليۇم توختاڭلار. ھە. ھە. توختا. بىر توختاپ تۇر. مانا قويۇپ بەرسەك قانداق چىقار؟ ياكى سىلى ئوڭشىغۇچە مەن تاماشىبىنلار بىلەن گەپ تاقاشتۇرايمۇ؟ ھە، ماقۇل. سىز چىقىڭ. ھە، بولدى، ئۆزى چىقىۋەرسۇن. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك قېرىنداشلىرىمىز. كەلگەن مېھمانلارغا مەرھابا. سېۋىنچان مېھمانلارغا، سېۋىنچان ئولتۇرۇپ كەلگەن مېھمانلارغا رەھمەت ئېيتىمىز. ئازراق تېخنىكا مەسىلىسى بولۇپ قاپتۇ. بارلىق گەپ قىلىشقا بولىدۇ. بۇ ئۇيغۇر سىستېم، مۇشۇ بايا مۇھەممەتبىن نۇردىن قېرىندىشىمىز چۈشەندۈرگەندەك، 2013-يىلى بىزنىڭ بىر يەرگە كېلىپ، مۇشۇ پەننى يېقىنلاشتۇرۇش ئويىمىزدىن باشلانغان. ئەمدى ھازىر تۇنجى قەدەمدە روبوت كۇرسىدىن باشلىغان بولدۇق. بۇنىڭ ئىچىدە ئەلۋەتتە، بايا قېرىندىشىمىز چۈشەندۈرگەندەك، پەن تېخنىكا، ئىنژېنېرلىق، ماتېماتىكا، ئاشۇ ئۆز ئىچىگە ئالغان پەنلەرنى ۋە مۇشۇ بالىلارنى ئۆگىتىش. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، مۇسۇلمان، بىز مۇسۇلمان بولۇش سۈپىتىمىز بىلەن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېگەن، ئاجىز مۇسۇلمان بولغاندىن كۈچلۈك مۇسۇلمان بولغان ياخشى. ئەمدى كۈچ-قۇۋۋەت نېمىدىن كېلىدۇ دېگەن ۋاقىتتا، بايا ئەركىن ئۆتتى. كۈچ-قۇۋۋەت ھازىرقى ۋاقىتتا ئىلىم-پەندىن كېلىدۇ. بىز قايسى ۋاقىت قانداق قىلىپ ئۆزىمىزنى كۈچلەندۈرەلەيمىز دېگەن ۋاقىتتا، مۇشۇنداق ۋاقىتتا بىز ئىلىم-پەن، ھازىرقى ۋە كەلگۈسىدىكى تېخنىكىلارنى بالىلىرىمىزنى كەلگۈسىگە يۈزلەندۈرۈش ئارقىلىق ئۆزىمىزنى، ئۇيغۇر مىللىتىنى كۈچلەندۈرەلەيمىز. مۇھەممەد ئىمىن دەپ ئۆتكەندەك، 1909-يىلى تۇنجى قېتىملىق ئايروپىلاننى ئاكتۇر رايونىدا ياسىغان ئايروپىلاننىڭ سۆزىنى دەپ ئۆتتى. ئۇيغۇر مۇسۇلمانلىرى بولۇش سۈپىتى بىلەن ۋە پۈتۈن مۇسۇلمانلار ھازىرقى دۇنيادا بۇلارنىڭ پەن تېخنىكىدا ئارقىدا قالغان، كەينىدە قالغان. بۇنىڭ بىر سەۋەبى دېگەندە بىز پەن تېخنىكىنى ئىككىنچى ئورۇنغا قويۇپ قويدۇق. پەن تېخنىكىنى ئىككىنچى ئورۇنغا قويۇپ قويدۇق. بىز بىرىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابىنى قاچۇردۇق مۇسۇلمان. ئىككىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابىنى قاچۇردۇق. ئەمدى ھازىر نېمىلەر سۆزلىۋاتىمىز دېگەن ۋاقىتتا ھازىر، ھازىر سۈنئىي ئەقىل ماشىنىلار، ماكىنا، machine learning دەيدۇ، ماشىنىغا بىر نەرسە ئۆگىتىش، سۈنئىي ئەقىل ۋە چوڭ سانلىق ئامبىرى، سانلىق مەلۇماتنى بىر تەرەپ قىلىش. مۇشۇنداق نەرسىلەر كەلگۈسىدە، كەلگۈسىدىكى قىسقىلا كەلگۈسىدىكى 10 يىل ئىچىدە مۇشۇنداق نەرسىلەر ھازىر بىز كۆرۈۋاتقان تېخنىكىنىڭ ئورنىنى ئالىدۇ دېگەن گەپ. ھازىر قارىساڭلار، تېخنىكا ناھايىتى ئۇچقاندەك تەرەققىي قىلىۋاتىدۇ. 5 يىل بۇرۇن، 10 يىل بۇرۇن قارىساق، قولىمىزدىكى قول تېلېفونى ناھايىتى چوڭ ئىش ئىكەن، كومپيۇتېر. ھازىر قارىساڭلار، ھازىر كومپيۇتېر، قول تېلېفونى ناھايىتى رەسمىي، ئادەتتىكى بىر تېخنىكا بولۇپ قالدى. خۇددى بىز تېخنىكا ئۇ قەدەر تېز تەرەققىي قىلىۋاتىدىكەن، تېخنىكىنىڭ ئۆزى مۇشۇنداق تەرەققىي قىلىشى نورمال ئىشتەك بىز شۇنى قوبۇل قىلدۇق. لېكىن بىز بۇنىڭ كەينىدە قالدۇق. ئەمدى بىر خوش خەۋەر بار. بىز بىرىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابىنى قاچۇردۇق. ئىككىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابىنى قاچۇردۇق. ئالدىغا كەتكەندە، ئالدىغا مېڭىۋەردى. شۇنىڭ ئەۋزەللىكىدىن پايدىلىنىپ، قولىدىكى تېخنىكىدىن پايدىلىنىپ. تېخنىكا، ئىقتىساد دېگەن گەپ، ئىقتىساد، سىياسەت دېگەن گەپ، تېخنىكا، ئىقتىساد، سىياسەت، بۇ دۇنيانىڭ نېمىسى بىلەن. ئەمدى ھازىر بىز ئۈچىنچى قېتىملىق مۇشۇ دەيدىغان ياپاي زېكا، سۈنئىي ئەقىل تېخنىكىسى دەيدىغان نەرسىلەرنى مانا ھازىر مەسىلەن، ئامېرىكىدىكى خالىغان بىر 15 ياشلىق، 13 ياشلىق بىر بالا پروگرامما ياسايدىغان بولسا، بىزنىڭ بالىلىرىمىزمۇ ياسالايدۇ، ئۆگىنەلەيدۇ. مەسىلەن، ئوقۇغۇچىلىرىمىز، ئۇنىۋېرسىتېت ئوقۇغۇچىلىرىمىز ياپاي زېكانى، سۈنئىي ئەقىلنى ئۆگىنىۋاتقان بولسا، ئامېرىكىدىكى ئەڭ تەرەققىي قىلغان ئەللەردىكى ئوقۇغۇچىمۇ شۇنى ئۆگىنىۋاتىدۇ. دېمەك، بىز تىرىشساق، بويىچە ترېندنى قاچۇرۇپ قويمايمىز، شۇنى يېتىشىۋالالايمىز. شۇڭا مۇشۇ گەرچە ئاددىي ئاردۇينو روبوت كۆرسىتىپ، ئاردۇينو، مەسىلەن، ھازىرقى نېمىدە، بىزگە نىسبەتەن يېڭى بولغان، تۈركىيەدىمۇ تېخى يېڭى ئەمەس، 5-6 يىل بولۇپ قالدى. مۇشۇنداق نەرسىلەر بىلەن بالىلارنىڭ قىزىقىشى، ھازىر شۇنداق تېخنىكىلارغا قىزىقىش ھازىر كەلگۈسىدە 10-15 يىلدىن كېيىن ئالەم شۇمۇل يېڭىلىقلارنى يارىتىدىغان ئوقۇغۇچىلار بىزنىڭ ئارىسىدىن، ئارىمىزدا بالىلىرىمىزنىڭ ئارىسىدىن ئىنشائاللا چىقىدۇ دەپ شۇنى ئىشىنىمەن. سۆزلەم شۇ. رەھمەت. رەھمەت. ئەمسە ئابدۇشۈكۈركام ھازىر ئۇلاي. ئابدۇشۈكۈركام ئەمدى گەپ قىلسۇن. ئابدۇشۈكۈركام ھازىر ئۇلاي. جانلى يايىنمۇ؟ ھە، ھە. توختاڭ، ھازىر. ھازىر نەچچەيلەن بار؟ ئابدۇشۈكۈركا؟ مۇنىرە مەمەت. توختاپ تۇرۇڭ، ھە. ۋاي، ئۈزۈلۈپ كېتىپ قالدىمۇ؟ ھە؟ ياق، مەن ئەركىنكامنىڭكى بىر ئادەم قوشاي، توختاڭ. مەن نېمىنى قوشاي؟ مانا ئادەم قوشاي. قېنى ئابدۇشۈكۈركامنى قوشاي. ئابدۇشۈكۈركامنى چاقىرىۋاتىمەن ھازىر. ئابدۇشۈكۈركامنى چاقىرىۋاتىمەن. ئابدۇشۈكۈركامنى چاقىر. مۇراتنىڭ تېلېفونىنى ئىشلىتىڭ، مۇراتنىڭكىنى. مۇراتنىڭكىنى؟ ھە. قېنى مۇراتكام قېنى؟ مۇرات مەخمۇت نەدە سىز دەپ توۋلاڭ. ماندا بەك توختاپ كەتمەيدۇ. ھە، مەن ئابدۇشۈكۈركام نېمە قىلدىم. ئابدۇشۈكۈركام كىرمىدى، شۇنداقمۇ؟ ئۇندا ھازىر نېمىنى قىلىپ بەرلى؟ ھە، بىلال. ھە، توختاڭ. ئۇندا ھازىر بۇ ئىشنى مەن قىلىمەن. باي، دەسمالنى يىراق ئېتىڭلار. يىراق ئېتىڭلار. ھە، ئەمدى يەنە بىر يېڭىلىق بار، ناھايىتى قاتتىق مەخپىي تۇتۇپ كېلىۋاتىمەن. 80-يىللاردا كىچىك بولغانلارنىڭكى ئېسىدە بار، شۇ چاغدىكى تېلېۋىزور مانا بىر ناخشا بارتى، چىڭگارلار دېگەن. بىزنىڭكى نېمە، مۇشۇ ئالەم ئىشلىرىغا، بوشلۇق ئىشلىرىغا بەك قىزىقىدىغان بىر بالا بار. شۇ بالىنىڭ قىزىقىشىنى كۆرگەندىن كېيىن كاللىمىزغا مۇنداق بىر پىكىر كەلدى. ناساغا ئوخشاش ئالەم بوشلۇق تەتقىقات ئورنى كىچىكرەك نۇسخىسىنىڭ بىرىنى قۇرۇشنى ئويلىدۇق. قۇرۇشنى ئويلاپ، بۇ قانداق كېلىپ قالدۇق بۇ پىكىرگە دېگەن ۋاقىتتا، مۇشۇنداق بىر ئورگاننىڭكى، ئىلمىي ئورگاننىڭ، كىچىك بالىلار ئۈچۈن ئىلمىي ئورگاننىڭ قۇرۇلۇشى، كۆرۈۋاتقىنىڭدەك مۇشۇنىڭغا ئوخشاش ئىلىم-پەنگە، بىر نەرسىلەرگە قىزىقىشنى ئىلگىرى سۈرىدىكەن، يېتىلدۈرىدىكەن. شۇڭلاركى بۇ شۇ ئىدىيەنىڭكى، خىيالنىڭ تۈرتكىسىدە كىچىك بالىلار ئۈچۈن مۇشۇنداق بىر ئىلمىي ئورگان قۇرۇشنى ئويلاپ قۇردۇق. بۇ بىر مەۋھۇم ئورگان، ئەمەلىيەتتە جىق ئىش قىلمايدۇ، لېكىن كىچىك بالىلار ئۆزىنى ئاشۇنداق بىر ئىلمىي ئورگاندىكى ئەزاسى ئىكەنلىكىنى ھېس قىلدۇرۇپ تۇرىدۇ. يەنى كىچىك بالىلار ئۆزىنى ئاشۇنداق بىر، مەن مۇشۇنداق بىر ئىلمىي ئورگاندىكى ئەزاسى دەيدىغان بىر مەنىۋىيەت قازاندۇرىدۇ ئەمدى. بۇنىڭكى رەئىسى ياكى نۆۋەتچى رەئىس دەپ تۇردى. ئاشۇنداق نۆۋەتچى رەئىس بار، 3 ئايدا ياكى 4 ئايدا، ئازىرى 4 ئايدا دەپ ئويلاشتۇق. 4 ئاي ۋەزىپىدە ئولتۇرىدۇ، بۇ ۋەزىپىدە ئولتۇرۇشتا قانداق ۋەزىپىدە ئولتۇرۇشتا، مۇشۇ ئۆتكەن 4 ئاي ئىچىدە، يېقىن 4 ئاينىڭ ئىچىدە ئەڭ جىق ئىلىم-پەن توغرۇلۇق، بولۇپمۇ مۇشۇ ئالەم بوشلۇقى توغرۇلۇق ئىزدەنگەن ئۆسمۈرلەر، يەنى قانداق ئىزدىنىدۇ، توردا ماقالە يازىدۇ، ياكى ژۇرناللاردا توردا ماقالە يازىدۇ، ئۆزى بىلگەن ئۇيغۇرچە يازىدۇ، ئۇيغۇرچە. ئەگەر باشقا، مەسىلەن، ياۋروپادىكى ياكى ياپونىيەدىكى بالىلار بولۇپ قالسا، ئۇيغۇرچە ناچارراق بولۇپ قالسا، ئۇلارغا بەك قىيناپ كەتمەيمىز ئەمدى. ئۆزى بىلگەن تىلدا، ئاشۇ دۆلەتنىڭ تىلىدا ئېلان قىلسا بولدى، ئامال بار ئۇيغۇرچە قىلىشنى رىغبەتلەندۈرىمىز. شۇنداق بۇ يېقىن 4 ئاي ئىچىدە ئەڭ جىق مەزمۇن ئىشلەپ چىقارغان بالا، قىرائەت ۋىدېئو بولامدۇ، نېمە بولسا جىق مەزمۇن ئىشلەپ چىقارغان بالا تاللىنىپ، مۇشۇ ئىلمىي ئورگاندىكى، مەسىلەن، ناسانىڭ رەئىسى دېگەنگە ئوخشاش باشقىلار بىر ئۇنۋان بىلەن بولىدۇ. ئۇنىڭ بىز بانكا كارتىسى ياكى ئۇنىۋېرسىتېتلارنىڭ ئوقۇغۇچى كارتىسى بىر كارت بېرىمىز. ئاشۇ بالا قولىغا ئاشۇ كارتىنى سېلىۋالغان، يانچۇققا سېلىۋالغان ۋاقىتتا ئۆزىنى ئاشۇ بىر ئىلمىي ئورگاندىكى، كىچىكىدىن باشلاپ ئىلمىي ئورگاندىكى ئەزا سۈپىتىدە بىر ئاشۇ قازانغان مەنىۋىيەت ئۇلارنىڭكى كەلگۈسىدە چوڭ، تېخىمۇ چوڭ ئىشلارنى قىلالايدىغانلىقىغا ئىشىنىمىز. بىر بالا كىردى، ئۇنىڭ ئۈستىگە بىر ماۋۇ ناخشىنى بىر ئاڭلىۋېتەيلى. جانلى يايىن بولۇشى كېرەك. مىكروفون بېرەيمۇ؟ مىكروفون بېرەيمۇ؟ سەل تۇرۇپ، سەل تۇرۇپ، ناخشا تۈگىسۇن. ئاندىن كېيىن ئابدۇكېرىم. ئابدۇكېرىم ئوخشىمايدۇ. ھە؟ مىكروفون قانداق بولىدۇ؟ ئەسسالامۇئەلەيكۇم ئاتا-ئانىلار، دوستلار. ئەركىن ئاكام بېرىۋاتامدۇ؟ ئابدۇكېرەم، كامېرا چىقمىدى. چىقمىدى. ھە؟ چىقمىدى. بىز ئادەتتە مۇراتكامنىڭ سكايپىنى قويۇپ، مۇراتكامنىڭ سكايپىنى. مۇراتكامنىڭ سكايپىنى. مۇراتكام. بىلال. ئازراق تۇرۇپ تۇرسۇنچۇ، بىلال. ئالەم بوشلۇقىدىكى جىسىملەرنىڭ ئارىلىقىنى بىلال تۇرۇپ تۇرسۇن. كىلومېتىر بىلەن ئۆلچىگىلى بولمايدۇ. شۇڭا بىز توختاپ تۇرسۇن. جىسىمنى قوللىنىپ ئۆلچەيمىز. قىلايمۇ؟ قىلىڭ، چاقناپ كۆرۈڭ. كىم سىز؟ سېكۇنتتا 300 مىڭ كىلومېتىردىن كۆپرەك بولىدۇ. ھازىر مەن بولمىدى. بولمىدى، بولمىدى. توختاپ تۇرۇڭ، توختاپ تۇرۇڭ. توختا. مەن چاتاق چىقتى. مەندە چاتاق چىقتى. مەندە چاتاق چىقتى. مەندە چاتاق چىقتى. كېچىلىرى بەك، كۈندۈزلىرى بەك ئىسسىق، كېچىلىرى بەك سوغۇق بولىدۇ. ۋە ئۇيغۇر پلانېتى بىزنىڭ قۇياشنىڭ ئەڭ يېقىندىكى پلانېتىدۇر. ئىككىنچى پلانېتىمىز ۋېنېرا. ۋېنېرا بىزنىڭ قۇياش سىستېمىسىمىزنىڭ ئىككىنچى پلانېتى ۋە قۇياش سىستېمىسىدىكى ئەڭ ئىسسىق پلانېتىدۇر. ۋېنېرا ئەركىنكا، توختاپ تۇرۇڭ، ئەركىنكا، توختاپ تۇرۇڭ. بىز ئاۋازىڭىزنى ئاڭلىيالمايۋاتىمىز. تۆتىنچى پلانېتىمىز مارس، قىزىل پلانېت دەپ ئاتىلىدۇ. ئۈستى ۋە ئاستى مۇز بىلەن قاپلانغان. شۇڭا مارس بەك سوغۇق بولىدۇ. قىلمايمىز بولدى. مەن مانا تەڭشىۋېلىپ بىر نەرسە قىلالماي قالدىم. خۇددى گىلەم تازىلىغۇچىدەك، گىلەم On hold دەيدۇ. بولىدۇ. چۈنكى بۇ خەتەرلىك كىچىك تاشلارنى چۈشۈرۈۋالىدۇ. ئەركەك سىغمىدى. ئالتىنچى پلانېتىمىز ساتۇرن. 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 سىزمۇ چاقامسىز بولمايدۇ. سىزمۇ چاقامسىز بولمايدۇ. يەر شارىنىڭ 29 يىلى. كىم ئۇ سىز؟ ئىسمىم بۇنىڭ. كىمنىڭ تېلېفونى؟ مۇرات ئاكامنىڭ. يەتتىنچى ۋە سەككىزىنچى پلانېتىمىز. بىلەلمەي قالدىم، توختاپ تۇرۇڭلار. ئۇرانۇس، نېپتۇن ۋە ئۇرانۇس. ھازىر مانا hold on بولۇپ قالدى. Mute, send message. چۈنكى ئۇلار بىرلىشىپ مۇز يوغانلىرى دەپ ئاتىلىدۇ. مېنىڭ كومپيۇتېرىم توك تۈگىدى. مېنىڭ كومپيۇتېرىم توك تۈگىدى. مېنىڭ كومپيۇتېرىم توك تۈگىدى. ھە، بار، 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 بار. مانا نېمە ئىش، سىز بىر نەرسە قوللىنىۋالدىڭىز سكايپتا؟ ياق، ياق. بۇنى مانا نېمە قىلايچۇ؟ نېپتۇن بولسا، نېپتۇن ئىنتايىن بورانلىق. سىز ئۇيغۇرسىز شۇنداقمۇ؟ شۇنداقمۇ؟ ئەكبەر دېگەن كىم ئۇ؟ مەن ھازىر پلانېتلار توغرىسىدا سۆزلەپ. ئەركىن سىزنى ئىشلەتمەس، ئابدۇشۈكۈر ئىشلەتمەس. مۇرات ئاكامنى. مۇرات ئاكامنى نېمە ئىشلەتمەس؟ مانا، مانا مۇرات كۆرسەتمەمدۇق، مانا تارتىپ. ما تېلېفوننى. يەنە بىر قېتىم چاۋاك چالساق. بىلال چۈشۈپ كەتمەي تۇرۇپ تۇرسۇن. مەن بىر نەرسىنى تەڭشىۋالاي. بۇ قولىڭىزنى تۇتۇپ تۇرۇڭ. ئەركىن سىدىق. پەخىردىن چۈشەندۈرگەچ تۇرسۇن روبوت. ھە، پەخىردىن ئاردۇينو دېگەن نېمە، روبوت دېگەن نېمە چۈشەندۈرسۇن. تاماشىبىنلار، ئەتىگەننىڭ ياقى روبوت، روبوت، روبوت دەۋاتىمىز. ئۇيغۇرچە نېمە؟ ماشىنا ئادەم. شۇنداقمۇ؟ روبوت، بىزنىڭ چۈشەنچىمىزدىكى روبوت بىلەن ئەسلى مەنىسىدىكى روبوت ئوخشىمايدۇ. ئۇقماي قالدىم مەن. سىز كىردىڭ، كىرگەندىن كېيىن ئىش بۇزۇلۇپ كەتتى. تامام، تامام، بولدى، بولدى. توختاپ تۇرۇڭ، توختاپ تۇرۇڭ. ھە. ئاۋۇ بەك ۋاراڭ-چۇرۇڭ بولۇپ كېتىپ بارىدۇ. ئاۋاز كەينىدىن ئاڭلاندى دەپ بىر يېزىپ تۇرۇۋاتىمىز. ئەركىنكا. كىچىك بالىلارنى، بولۇپمۇ كىچىك بالىلارنىڭ ئاۋازىنى بىر ئامال قىلىپ پەسەيتسەك. رەھمەت. توختاپ تۇرۇڭلار. ھە، سەن چۈشەندۈرۈۋەر. ئەسسالامۇئەلەيكۇم. ئاۋازىم بارمۇ؟ بۇ قايسى كىمنىڭ تېلېفونى؟ ئەسسالامۇئەلەيكۇم، دوستلار، پەخىردىن. تۇيۇقسىز چىقىپ قالدى. روبوت دېگەن نېمە دېگەن بىر سوئال سورىلىپتۇ. بۇ سوئالنى مەن راست گەپ ياخشى بىلمەيمەن. لېكىن مۇشۇ ساھەنى قىزىقىۋاتقان بىر بالا. ھە. ئانا كۆرسىتىڭلار. روبوت بىز بىلىدىغان پەقەت ئادەم كۆرۈۋاتقان نەرسىنىڭ روبوت ئەمەس، ئادەم ياشايدىغان نەرسىنىڭ روبوت ئەمەس. روبوت بايا ئاكىمىز دېگەندەك، تۇنجى دۇنيا ئۇرۇشىدىن تا ھازىرغىچە ئەڭ تېز تەرەققىيات قىلىۋاتقان ھەم ئاڭلىشىمچە 18 سائەتتە بىر تەرەققىيات قىلىۋاتقان بىر ئىنسانلار تەرىپىدىن ياسالغان بىر ئادەم، ئىنسانلارغا بىر نەرسە ياساش ياكى بىر نەرسە بەرپا قىلىش بېرىلمەپتىكەن. شۇنداقمۇ روبوت ھەققىدە ئازراق چۈشەنچە بېرىلدى. روبوت بىز كۆرۈۋاتقان ھازىر جوزىشنى كۆرۈۋاتساق، بەزەن روبوت، بەزەن بولسا ماشىنا بىلەن. بۇنى بىز ئۆزىمىز قول تۇرۇپ بولسۇن، مەيلى پروگرامما يۇمشاقلىقتا بولسۇن، قاتتىقلىقتا بولسۇن، ئۆزىمىز كودلار بىلەن، پروگرامما تىلى بىلەن كودلاپ چىقىمىز. چىققان چاغدا بۇ بىز بەرگەن بۇيرۇققا ئاساسەن ئۆز خىزمەت قىلىدۇ. مەسىلەن، زاۋۇتتا ئىشلىسەك، زاۋۇتتا مەسىلەن نېمىگە ئېھتىياجىمىز بار، قانداق بىر روبوتقا ئېھتىياجىمىز بولسا، روبوت قاتتاپ زاۋۇتلارغا، زاۋۇتىمىزنىڭ ئىشلەپچىقىرىشىغا قارىتا قىلىمىز. ئەگەر بىز باشقا مەسىلەن ئۆزى بوۋاقلىق بۇ روبوتلار بار، مىسال، ياپونىيەنىڭ ئەڭ يېقىن يېڭى روبوتلىرى. شۇڭا راست ئېيتساق، ھەممىڭلارنىڭ ئىچىدە سىقىپ قويۇشىنى بەك خالىمىدىم، بەك جىق ۋاقتىڭلار ئېلىپ كەتتۇق، مەن بەك جىق كەتتىم، قالدى. روبوتنى مەن مۇشۇ چۈشەندۈرۈپ تۇراي، توغرا چۈشىنىڭلار، بىلىشىمچە كېيىنكىسى سەنسور دە، سەزگۈچ. بۇرادەر، ئەكەلگەن سوئال. سەزگۈچنى مەن دېدىم. بولمايدۇ. سەزگۈچ بولسا بىزنىڭ ئىنسان مۇھەممەت ئاكام، ئاڭلاۋاتىمەنمۇ؟ پروگرامما قاتتىق دېتاللار ياساپ چىقىدۇ. مەن ئاڭلاۋاتىمەن سىزنى. مەن نېمىنى چەتلىگەنمىزدە؟ مۇنىرە؟ مۇنىرە؟ مۇنىرە دېگەن ماۋۇ. مۇنىرە قېنى؟ ئۆچۈر، كومپيۇتېرنى ئۆچۈرىمەن، كومپيۇتېرنى كۆرسەتمەكچى. بىزنىڭ ئوقۇغۇچى بالىلار، ئوقۇغۇچى بالىلار ئۆزۈڭلار ياسىغان نەرسىلەرنى ئالدىغا كېلىڭلار، ئەڭ ئالدىدا. يەنە بىر قېتىم ئەسكەرتىۋېتەي، ئاۋازنى بەك قويۇڭ. ئوقۇغۇچى بالىلار ھەممىڭلار ئۆزۈڭلارنىڭ ياسىغان نەرسىنى ئالدىغا كېلىڭلار. پەخىردىن قېنى؟ پەخىردىن قېنى؟ ما كومپيۇتېرنى ئوتتۇرىدا تۇرۇۋاتقان ئوماق دوستلار. سەل بوشلۇق بېرەلەيسىلەرمۇ بۇ يەردىكىگە؟ ئەكبەر. ئەكبەر روزى. تېخى تۇراسىلەرمۇ؟ كومپيۇتېر بىر نەرسىلا ماڭمىدىچۇ. ئۇلار تاماشىبىنلار ھازىر بالىلىرىمىزنىڭ ئۆز ما سكايپ ئان ئېكران ئورتاقلىشامدىم. ئان چىقىرىپ تۇرۇڭ، سكايپنى چىقىرىپ تۇرۇڭ. ھە، قىلىپ تۇرۇڭ. بولدى ئەمدى. ئاۋازىنى تىڭلاڭ. ھازىر قوشاي، قوشاي. ئاۋازىنى كۆردۈڭ؟ بۇ كېتەم. بۇ سىزنىڭ ۋاقتى چۈشەندۈرۈپ بېرىڭ. بۇ دېڭىز تۇرغان بىر ئۆزىنىڭ نېمىسى تۇرالايدىغان بىر ئەلەيكۇم ئەسسالام. ھە، توختاپ تۇرۇڭ. شۈكۈركان ئەمدى چىقتى. شۈكۈركان توختاپ تۇرۇڭ، ھە. ئادىشىم كىرىپ كەپ، توختاپ تۇرۇڭ. كىيىمىڭنى كىيىۋال، كىيىمىڭنى كىيىۋال. نېمىشقا؟ كىيىۋال، كىيىۋال. نېمىشقا؟ ۋاي، نېمىشقا يوق، كىيىۋال. ھە، توختاپ تۇرۇڭ. ئابدۇشۈكۈر ئاكا، كامېرانى ئېچىۋاتقان بولسىڭىز. ھە، ئابدۇشۈكۈر ئاكام ئۇلاندى. دىلنۇر، دىلنۇر، دىلنۇر. توختىتىپ تۇرامدۇ؟ ئابدۇشۈكۈر ئاكام ئۇلاندى. ھە، كۆرۈۋاتىدۇ، كۆرۈۋاتىدۇ. بولدى، كۆرۈۋاتسۇن. مەن بىلەن گەپلەشمەڭ. ئۆزۈم ئاپىرىپ قويمايدۇ. ئابدۇشۈكۈر ئاكا، كۆرۈۋاتامسىز؟ ئۆتۈ، ئۆتۈ، ئۆتۈ. كۆرۈندى ماڭا. بىزنىڭ ۋاقىتتا چوڭ نەرسىلەر، ياخشى چۈشەندۈرۈش كەلگەن ۋاقتىدا سەل قىيىن بولۇپ قالدى. ئۇنداق بولسا ئازراق ئۆتۈپ كېتەي. باغلىيالمايۋاتىمەن. ھە. ئۈزۈلسۇنمىكەن؟ ئەركىن ئاكام ھېرىپ كەتتى. جويستىك دېگەننى تۇنجى قېتىم ئاڭلىشىم كېرەك. جويستىك دېگەن تۈزۈك تاسلىۋاتىدۇ يەنە. ۋاي ماشائاللا، قانچە ۋاقىت ياساپ بولدۇڭ؟ يېرىم سائەت ياساپ بولدۇم، بىر سائەت ئازراق. رەھمەت. ئىسمىڭ نېمە ئۇكا؟ ھە، نېمىگە دەڭلار ئۇنى؟ دىلنۇرغا دەڭلار، مەن دىلنۇرغا ئاڭلىتامدۇ. دىلنۇرغا دەڭلار. تەييارمۇ؟ ھە، تەييار، تەييار. دىلنۇر. يەنى ئۇ يەردىكى بېرىپ دەڭلار. ھازىر ئوماقلىرىمىزنىڭ ياسىغان روبوتلىرىنى قويۇپ قويۇپ تۇرۇپ، ئابدۇشۈكۈر ئاكىمىز ئۇلىنىش تەييار بولۇپ تۇرۇپتۇ. قېنى، ئابدۇشۈكۈر ئاكىمىزنى سۆزگە تەكلىپ قىلايلى. ئابدۇشۈكۈر ئاكا، ئەمدى سىز گەپ قىلسىڭىز بولدى. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئاتا-ئانىلار. ئەسسالامۇئەلەيكۇم، روبوت سىنىپىدىكى كىچىك دوستلار. ئالدى بىلەن سىلەرنىڭ بۇ روبوت سىنىپىنى مۇۋەپپەقىيەتلىك تۈگەتكەنلىكىڭلار ئۈچۈن قىزغىن تەبرىكلەيمەن. ھەم شۇنداقلا بۇ مۇناسىۋەت بىلەن مۇشۇ سىنىپنىڭكى ئېچىلىشىغا ھەم تەرەققىي قىلىپ بۈگۈنكى كۈنگە كېلىشىگە كۈچ قوشقان تەشكىلاتلار، شەخسلەر ۋە شۇنداقلا ئۆزىنىڭ ئىلمىدىن زىينەت بېرىپ، مۇشۇ ئىقتىسادىنىڭكى تەرەققىيات ئۈچۈن قوشۇۋاتقان، دەپلىشىش قىلىۋاتقان نۇمايەندىلەرگە، يېتەكچىلەرگە چىن كۆڭلۈمدىن رەھمەت ئېيتىمەن. بۈگۈن بىز ئۈچىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابىدىن تۆتىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابىغا، يەنى ئۇچۇر دەۋرىدىن، كومپيۇتېرلىشىش دەۋرىدىن مۇشۇ ئاپتوماتلاشتۇرۇش، روبوتلاشتۇرۇش دەۋرىگە قەدەم قويۇۋاتىمىز. تۆتىنچى قېتىملىق سانائەت ئىنقىلابى يالغۇز سانائەتكە چېتىلىپ قالماي، مۇشۇ بۈگۈنكى كۈندىكى ھەر قايسى ساھەلەرگە كەڭ تارقىشىدىغان بىر تېما. مەسىلەن، بۇ يەردە يالغۇز سانائەت، تۆتىنچى قېتىم سانائەت ئىنقىلابى دېگەن ۋاقتىمىزدا يالغۇز سانائەتلا ئەمەس، مۇشۇ نانو تېخنولوگىيە قاتارلىق باشقا ساھەلەردىكى ئاپتوماتلاشتۇرۇش، روبوتلاشتۇرۇش ساھەسىگە كەڭ بۈگۈن تارقالدى. بىز بۇرۇن قىلالمايۋاتقان ئىشلىرىمىز ياكى بۇرۇن قىلىۋاتقان ئىشلىرىمىزنى تېخىمۇ سۈپەتلىك ھالدا قىلىپ، ئىنسان يېڭىلىقلارنى ئېلىپ كەلدى ھەم تۇرمۇشىمىزنى يەنە بىر پەللە يۈكسەكلىككە كۆتەردى. مەسىلەن، سانائەت دېگەن ۋاقىتتا يالغۇز تۆتىنچى قېتىم سانائەت ئىنقىلابى دېگەندە يالغۇز سانائەتلا ئەمەس، مەسىلەن، باشقا ساھەلەرگە، مەسىلەن، مۇشۇ ئەقىللىق شەھەر دېگەن بىر گەپ بار، سمارت سىتى دەيدىغان. مەسىلەن، مۇشۇنىڭغا، مەسىلەن، مۇشۇ قاتناش راۋان بولۇشىنى كونترول قىلىدىغان ۋە ياكى ھاۋانىڭ بۇلغىنىشىنىڭ ئالدىنى ئالىدىغان ياكى ھاۋا رايىنىڭ مەلۇماتىغا ئاساسەن يېزا ئىگىلىكىنى باشقۇرۇش قاتارلىق نۇرغۇن ساھەلەرگە كىرىپ چىقتى. مەن بۇ تېمىدا نېمە ئۈچۈن توختالدىم؟ توختىلىشىمنىڭ سەۋەبى، بىرسى، بۇ ئىشلارنى كۆتۈرۈپ چىقىرىۋاتقان قاتتىق دېتال، ۋە يەنە بىر جەھەتتىن ئېيتقان ۋاقىتتا يۇمشاق دېتال، يەنى پروگرامما، كود قاتارلىق نەرسىلەر، مۇشۇنىڭكى ئەمەلگە ئېشىشى ئۈچۈن يادرولۇق بىر ئامىل بولۇپ كېلىۋاتىدۇ. ئەمدى بىزنىڭ بالىلىرىمىز مۇشۇ كۆرسىتىۋاتقان، زىيارەت قىلغان بولسام، ياسىغان كۆرسەتكەن نەرسىلىرىنىڭ كىچىك بىر ئېلېكترونلۇق تاقاي، ئەمما بۇنىڭدىن بالىلىرىمىز نۇرغۇن ئەقىللىق شەكىلدە بىر ئەسۋابلارنى ياساپ چىقىپ، توساقتىن ئايلىنىپ كېلەلەيدىغان ياكى توساق كەلگەن ۋاقىتتا كېيىنكى قەدەمدە نېمە ئىشنى قىلىدىغان بىر لوگىكىلىق نەرسىنى پروگراممىلاش ئارقىلىق بۇ تاختايغا كىرگۈزۈپ، ئاشۇنداق نەرسىنى ياساۋاتىدۇ. دېمەكچى بولغىنىم، ئاۋاي مەن ساناپ ئۆتكەن سانائەتتىكى ئىشلارنىڭ ھەممىسىنىڭ ئاساسى مۇشۇ بالىلىرىمىز بۈگۈن قىلىۋاتقان ئىشلار بىلەن مۇناسىۋەتلىك ياكى بولمىسا شۇنىڭكى باشلانغۇچ قەدىمى. دېمەك، شۇ بۇ بالىلىرىمىز يالغۇز يەردە تونۇشۇپ قالماي، پروگراممىلاش ۋە كېيىنكى كەلگۈسىدىكى مۇشۇ مۇرەككەپ بولغان سىستېمىغا ئاساس سېلىپ، يەنى بۇ بىر ئويۇنچۇق شەكلىدىكى نەرسە ئەمەس، بەلكى كەلگۈسىدىكى بىر سانائەت ئاساسى بولغان ئىشلار. شۇنىڭ ئۈچۈن مۇشۇ ئىشلارغا قىلىۋاتقان ئاتا-ئانىلارغا، مۇشۇ زىيالىيلىرىمىز، ئىلىم ئىگىلىرىمىزگە تېخىمۇ ھۆرمىتىم ئاشتى. ئالدىنقى يىل ھەم بۇ يىل زىيارەت قىلدىم. ۋاقىت يەتمىگەنلىكى ئۈچۈن نەق مەيدانغا قاتنىشىپ بولماي قالدى. ئەمما قىلىۋاتقان ئىشلار كەلگۈسىدىكى شۇ تەبىئىي پەن ساھەسىدىكى، ئىنژېنېرلىق ساھەسى ۋە ياكى باشقا ساھەلەردىكى ئىشلارنىڭ ئاساسى. بارىگە سەل قارىمايدىغان نەرسە. شۇنىڭ ئۈچۈن مەن بۇ پائالىيەتتىن بەك خۇش بولدۇم. بۇنىڭدىن بۇ ياشلىرىمىزنىڭ تېخىمۇ كۆپ نەتىجىلەرنى قولغا كەلتۈرۈشىگە تىلەكداشمەن. شۇنداقلا ھەر قانداق ياردەمدە بولىدىغان يېرىمىز بولسا، مەن ئۆزۈمنىڭكى بۇ سىنىپلارغا، ئوقۇغۇچىلارغا ياردەمدە تەييار ئىكەنلىكىمنى ئېيتىمەن. ھەممىڭلارغا رەھمەت. رەھمەت، ئۇنداق بولسا بىز روبوتلارنى تونۇشتۇرۇشنى باشلايلى. بۇ كۆرگەزمە شەكلىدە بولغاچقا، پروگراممىمىز ئاخىرلاشقاندىن كېيىن، بالىلىرىمىزنىڭ ياسىغان روبوتلىرىنى ئىختىيارچە كۆرسەڭلار بولىدۇ. ھازىر ئاتا-ئانىلار ۋەكىللىرىدىن ھامىدە خانىمنى بىزگە سۆز بېرىشنى تەكلىپ قىلىمىز. يەنە دېسەك، يەنە شۇ گەپ. ئوتتۇرىغا بالىلارنى قويۇپ بەرمىسەك، ۋاراڭ-چۇرۇڭ قىلمىساق، مۇشۇنىڭدىكى پائالىيىتىمىز تۈگەيدۇ. سىز مىكروفون. ئوخشاش بىر سەرگە كۆرگەزمە پائالىيىتى بولدى. قانچە ئائىلىلەر كۆرۈڭلار، روبوتلارنى كۆرۈپ چۈشەنمەيدىغان، چۈشەنمەيدىغان روبوت يارىتىلغان نەرسە. شۇ شەكىلدە داۋام قىلىمىز. بۇنىڭدىن كېيىن پۈتۈنلەي تۈگەپ كەتمەيدۇ. خالىسانە شەكىلدە، كۆرگەزمە شەكلىدە داۋام قىلىمىز. ماۋۇ ئەڭ ئاخىرقى نومۇرىمىز. مۇشۇ نومۇر بولسا تاپالماي، جىمجىت تۇرۇپ بەرسەڭ. ئەسسالامۇئەلەيكۇم، ھۆرمەتلىك ئاتا-ئانىلار، ھۆرمەتلىك ئوقۇتقۇچىلار، سۆيۈملۈك پەرزەنتلىرىمىز، بۈگۈن كەلگەنلەر كۆپ رەھمەت. مەنمۇ بىر ئاتا-ئانا بولۇش سۈپىتىم بىلەن قىزىمنى ھەر كۈنى ئايروپىلان سارايغا، مۇشۇ كۇرسقا ئەكىرىش جەريانىدا نۇرغۇنلىغان بالىلىرىمىزنىڭ ناھايىتى زېرەك، ئەقىللىق، چېچەنلىكىنى ھېس قىلدىم. شۇنداقلا بۇ ئىنىلىرىمىز شۇنچىلىك قىسقا ۋاقىتتا بالىلىرىمىزنى شۇنچىلىك ھەر بىر بالىنىڭ قانداق، قايسى جەھەتلەردىن ئىزدىنىشلىرىنى ئىگىلەپ، ناھايىتى ياخشى نەتىجىلەرنى قولغا كەلتۈردى. مەن شۇنداق، مەن ناھايىتى تەسىرلەندىم. بىزمۇ كۆپرەك مۇشۇ ئىنىلىرىمىزغا ماددىي ۋە مەنىۋى جەھەتتىن كۆپرەك ياردەم قىلساق دەپ ئاشۇنداق نىيەتكە كەلدىم. ھەممىڭلارغا كۆپ رەھمەت. ئايۋانسارايدىكى ئاتا-ئانىلار، ئوقۇتقۇچىلىرىمىزغا ئازراق كۆڭۈل سوۋغىسى باركەن. شۇڭا ئاتا-ئانىلىرىمىز بىلەن بىرلىكتە بۇ بىزنىڭ روبوت كۇرسىنىڭ بەش ئوقۇتقۇچىسى، مېنى سەھنىگە تەكلىپ قىلىمەن. ئەكبەر ئىدرىس، مۇھەممەد ئىمىن، پەخىردىن ھامۇت، ئابدۇكېرەم، مەھمۇتجان. قېنى سەھنىگە مەرھەمەت. بىزنىڭ مۇشۇ بەش ئوقۇتقۇچىمىز كۇرسنى باشلاپ ئاخىرغىچە داۋام قىلىۋاتىدۇ. قېنى بىر قىزغىن ئالقىشلىرىمىز بىلەن ئوقۇتقۇچىلىرىمىزغا رەھمىتىمىزنى بىلدۈرسەك. كۆپ رەھمەت، جاپا چەكتىڭلار. رەھمەت. مۇراتكام، توختاپ تۇرۇڭ. سەۋرچانلىق بىلەن مۇشۇ يەردە بالىلىرىمىزنى ۋە ئۇلارنىڭ ياسىغان روبوتلىرىنى ئىزدىگەن ھەممىڭلارغا كۆپتىن كۆپ رەھمەت ئېيتىمىز. پروگراممىمىز مۇشۇ يەردە ئاخىرلاشتى. روبوتلىرىمىز ھەممىڭلارنىڭ كۆرگەن شەكىلدە ئېلىۋېتىلىدۇ. بۇ قېتىملىق روبوت كۇرسىنى پۈتكۈزگەن، ئەلا نەتىجە بىلەن ئۆزىنىڭ ئوقۇشىنى تاماملىغان ئوقۇغۇچىلىرىمىزغا دىپلومىمىز بار. قېنى ئۇنداق بولسا، ئوقۇغۇچىلىرىمىزنى ئىسمى بىلەن سەھنىگە تەكلىپ قىلىمىز. بىلال ئابدۇۋاھاب. قېنى، ئالقىش. مۇستاپا. مۇستاپا سەئىد ئۆمەر. مەھمۇد سۇلتان. ئىسمى چىققان ئوقۇغۇچىمىز سەھنىگە مەرھەمەت. مەھمۇد سۇلتان. زۇبەيىر سۇلتان. مۇستاپا سۇلتان. سۇلتان ئائىلىسىگە كەلگەندە مەكتەپ ئوخشايدۇ. ئەمرۇللا مەسۇت. ئابدۇراخمان مەسۇت. مۇھەممەد ئابدۇراخمان. مۇھەممەد شىرەلى. مۇھەممەد كاكۇر. پاتىمە شىرەلى. ئەخمەت شىرەلى. مەدىنە ئۇيغۇر. خەيرۇننىسا رازى. سەيپۇراخمان رازى. ھەبىبۇللا رازى. ھەسەن ھەزرىتى ئۆمەر. ئابدۇللا مۇھەممەد. ئابدۇللا ئابدۇغېنى. سىراجىدىن ئەخمەت. ئۆمەر ئوسمان. نۇرىدىن رازى. مەسۇت مۇھەممەد ئىمىن. خەتتاب مۇھەممەد ئىمىن. ئىپار قاسىم. زىلال قاسىم. مۇجتەبا قاسىم. مۇھەممەت ئابلاجان، ھىشام پەيزا، رەئىسە نىجات، كامىلە روزاخۇن، ئېھسان مەھمۇتجان، ئىبراھىم ھەكىم، مۇھەممەت ئابلىكىم، بۈشرا ئابدۇكېرەم، ئابدۇراخمان ئۆمەر، سۈمەييە ئۆمەر، ئەييۇب ئابدۇكېرىم، پاتىمە ئۆمەر، ئىمران ئۆمەر، زۇلئىمان ئەخمەت. قېنى سەھنىگە مەرھەمەت. بىزنىڭكى ئاخىرى سائەت 5:30 بولۇپ قالدى. مەن بۈگۈن دەم ئالاي. پائالىيەت بىراز قالدى. پائالىيەتنىڭكى تولۇق ئەھۋالىنى ئايرىم ئايرىم ۋىدېئو شۇ ھازىر قويدۇم، قالغان ئىشى ئالاسىزلار. گەپ چېكىندىمۇ؟ شاھادەتنامىلارنى ئېلىپ كۆتۈرۈۋەتسەڭلار، ئاپاش-داداشلار كۆرۈپ چاۋاك چېلىۋەتسە. ماشىنا دادا. ئوقۇتقۇچىلارنى سەھنىگە تەكلىپ قىلسام، خاتىرە سۈرەتكە چۈشۈۋالساڭلار. مانا، مانا. مانا تۇتۇڭ. مەيدان تۇتۇڭ. تۇرما. ئابدۇكېرەم كېلىڭ. بىر ئىككى ئېغىز گەپ بار. بىر ئىككى ئېغىز گەپ بار. بىر ئىككى ئېغىز گەپ بار مېنىڭكى. رەھمەت ئېيتىدىغان شەخسلەر بار، ئۇ بۇ بار. پائالىيىتىمىزنىڭ كۈندەلىك ئاساسەن تۈگەپ قالدى. ھەممىڭلارنىڭكى جاپا تارتىپ، نەچچە گەپ بەرگىنىڭلار، سەۋرچانلىق ئولتۇرۇپ بەرگىنىڭلارنى كۆپ رەھمەت. بۇنىڭدىن كېيىنكى، ھازىر يەنە قاراڭغۇلۇق ساقلاۋەتمەيمىز، يەنە 1 سائەت ئەتراپىدا ئۇچۇشتۇردۇق. خالىغان بىر شەكىلدە، يەنى كۆرگەزمە شەكلىدە ئايلىنىپ، بالىلارنىڭ ياسىغان روبوتىنى كۆرسەڭلار، سورىساڭلار، ئالدىدىكى مانا ئوقۇتقۇچىلارنىڭ ياسىغان نەرسىلىرى توغرىسىدا بۇلارنى كۆرۈپ باقساڭلار، سورىساڭلار، باقساڭلار بولىدۇ. نورمال كۆرگەزمە شەكلىدە داۋام قىلىمىز. ئەكبەر، مەن بىر ئېغىز گەپ قوياي. مۇراتكان بارمۇ؟ مۇراتكان قېنى؟ مۇرات ئورخۇن. ئانا، ئانا. ما پائالىيىتىمىز ئەسلى يىغىن ئەمەس، بۇ كۆرگەزمە شەكلىدە داۋام قىلىدۇ. خاراكتېر كۆرگەزمە يەنى. شۇڭا ئورۇندا تۇتۇشمۇ ئوخشايدىمسەن؟ ئەمدى بايا مۇرات ئاكام تاپالماي قالغانتىم. مۇرات ئاكام ئىستانبۇل بىلگە ئۇنىۋېرسىتېتىدا كومپيۇتېر ئوقۇتقۇچىسى. مۇرات ئاكام تەسىرات ئىككى سىز قىلىۋېرىڭ، قىلىۋېرىڭ. ئەسسالامۇئەلەيكۇم. بۈگۈنكى ۋە باياتىن يوق يەردە گەپ قىلغان ۋاقىتتا ھازىر بىر قىلىپ قوياي. ۋە ئىككىنچى قېتىملىق روبوت پائالىيىتى بۈگۈن تۈگىدى. ناھايىتى بەرىكەتلىك ئۆتتى. ئىنشاللا كەلگۈسىدە يەنە داۋاملىق نېسىپلەر بۇ پائالىيەتلەرگە. باشلىغان، يېتەكلىگەن يەتتە ئوقۇغۇچىمىزغا ئالاھىدە رەھمەت ئوقۇيمىز. ئاتاش ھەممىڭلار كۈتۈۋەرگىنىگە رەھمەت ئېيتىمىز. ئاندىن كېيىن بايام مەخمۇتجان، دوكتور مەخمۇتجان دېگەندەك، بۇ ئۇيغۇر سىستېم قىلىۋاتقان ئىشىمىز روبوت ئۇيغۇر سىستېمىدىكى، ئۇيغۇر سىستېم گۇرۇپپىمىزدىكى كىچىك بىر تارمىقى. بىز يەنە بايام دەپ ئۆتكەندەك ساينس، يەنى تەمەل، ئاساس بىلىملەر، ماتېماتىكا، فىزىكا، خىمىيە، بىيولوگىيە دېگەندەك. ئاندىن كېيىن تېخنولوگىيە، ئىنژېنېرلىق، ماتېماتىكا، ماشىنا ساھە بويىچە بولىدۇ. ئاندىن بۇ كۇرسلىرىمىز يەنە داۋام قىلىدۇ، يازلىق تەتىلگە ئۇلاپ. بۇ ۋاقتىمىز بەك قىسقا قالدى. ئوقۇغۇچىلارنىڭكى تۈركىيەدە ئوتتۇرا باشلانغۇچ مەكتەپ ئوقۇغۇچىلىرىنىڭ تەتىلى 1-ئاينىڭ 18-كۈنىدىن 2-ئاينىڭ 3-كۈنىگىچە، شۇڭا ئاشۇ قىسقا ۋاقىتتىن پايدىلىنىپ 8 كۈنلۈك بىر تەربىيەلىنىش قىلدۇق. ئەمدى بۇ ئەمەلىيەتتە بەش خىل ناھىيەگە سوزۇلغان بىر تەربىيەلەشنى لېكىن بىز 8 كۈنگە سىغدۇرۇۋاتتۇق. بالىلىرىمىز ئۆگىنىۋالدى. ئاندىن كېيىن بۇ ئىشنى قىلىشقا يەنە بەك جىق كىشىلەرنىڭ ياردىمى بېرىشتى. بىرىنچىدىن، ماۋۇ ئاجىپ دېگەن قىسمى بار. تۈركىيە ياشلار ۋەقپى. شۇلار رەھمەت ئېيتىمىز، تۈركىيەدە ياشاۋاتقان ۋاقىتتا. ئاندىن كېيىن باشاق شەھەردىكى ئۇيغۇر مەدەنىيەت مەركىزىگە، سېلىمپاشادىكى ئوقۇ ئۇيغۇر مەكتىپىگە، ھەبىبۇللا ئۇستازنىڭ مەكتىپى، ھەبىبۇللا ئۇستاز. ئاندىن كېيىن كۈچۈك مەدەنىيەتتىكى سافاكۆيدىكى جەننەت كۈلتۈر مەركىزىگە رەھمەت ئېيتىمىز. تۈركىيەدە شۇنداق تۈركىيە قىسمىمىز بىر ۋاقىتتا باشلاپ، بىر ۋاقىتتا تۈگىدى. ھەممىڭلارنىڭ كۈتۈۋەرگىنىگە رەھمەت. ئەۋلاد گۇرۇپپىسى قاتارلىق قوللاپ بەرگەن گۇرۇپپىلارغا رەھمەت. قالغان ئىختىيارىي ئايلانساڭلار بولىدۇ. بەك گۈزەل. مانا كوتاڭ. ياخشى، ياخشى بولدى. ئىككىنچى قېتىم ئوبدان. سىز چىقىڭ دېدىڭ، ئۇكام، مۇشۇ ئىشلار كەچ-كۈندۈز. ئۈچىنچى كۇرسۇڭلار قاچان باشلايتتى؟ بەشىنچىدىن. ياق، 3، 4، 7، 8-دىن. بۇنچىلىك بولۇش ئاسان ئەمەس. ھە، مانا شۇ. تەسەۋۋۇرىڭىزدىكىدەك. بىز بىر ياردەملىشىپ بەرگۈدەك ئىش بارمۇ يوقمۇ؟ تېخنىكىلىق ئىشلارنى بىلمەيمەن مەن. بولمايدىغان بولسا مەن چىقاي ھازىر. ماقۇل، يەنە ئايرىم كۆرۈشكە. بۇنىڭ ياقى مۇشۇنداق نېمە قىلساڭلار بىر مەن كېلىشىپ بېرەي جۇمۇ. يازغان نەرسىگە يەنە قانداق بارىمىز دەپ سورىساڭ، بىرەر يۈز ئادەم بار چاچتۇق سورايدىغان. ئىككىمىز بىر رەسىم چۈشتى. كۆرمىگەندەك پەقەت قارشىسىغا ئويلاپ پەقەت ئالدىمدا توسقۇنلۇق چىقماسا، ئاشۇ خاتا مەن كۆرۈۋاتقان توسقان. بۇ يەردە توسقا كۆرۈپ تۇرۇۋاتىمىز. ئەگەر بىرسىمىز يەنە بىرسى تۇتقان چاغدا توك يېپىلىپ، ھېسابلانغان بولۇپ قالسا. ئەگەر ئىتتىپاقلىق بولمىغاندا، ئىتتىپاقلىق لېكىن بىرسىنىڭ تۇتۇش كېرەك، بىرسىنىڭ تۇتۇش كېرەك. ھېساب بەك چوڭ ئەمەس، ھېساب بەك. ھازىر توك چوڭغا كىچىككە ئۆتۈۋاتىدۇ. پەقەت مۇشۇ ئىشلەيدۇ. ئەگەر توك تۇتۇپ باقايلى، بىلەك يوغىنىغان بولسا، چوڭ تۇتقان بولىدۇ. لېكىن بىر خىل، بىر خىل تۇتسا باقمايدۇ. بۇنىڭغا ئاپىرىپ بەرگەن. مېنىڭ بۇ چۈشەنمىگەن سەزگۈچىلەرنىڭ شۇكى، ھازىر ماۋۇ ئىسسىقنى 25 گرادۇس، نەمنىكى 46%. مۇشۇ نەرسە شۇ، سەزگۈچىگە. مۇشۇ ئارقىلىق بۇ ئېكران كۆرۈنۈپ، ئېكرانغا چۈشىدۇ. مانا شۇ بەلكى مەن كۆرگەن بولساڭلار مۇمكىن، بىزنىڭ ئىنتېرنېت ئۇسسۇل ماشىنىلاردا بولىدۇ، بۇ ئاساسىيەتنى ئۇسسۇل دەيدۇ. بۇ مەسىلىنى كۆرسىتىپ. ئەكبەر. بىزنىڭ ئۇسسۇلچى ماشىنىلاردا ئىشلىدى. ئالاھىدىلىكى بەك جىق، ئاز دېگەندە سەككىز-توققۇز خىل ئالاھىدىلىكى، ئالاھىدىلىكىنى ياساپ قويدۇق. ئاندىن كېيىن، قارىساق، بالىلار ئاندىن كېيىن پەقەت بىر ماشىنا بار، ھېچقانداق توك ئىشلەتمىگەن، پەقەت سىگنال بارلىق. بۇ ماشىنا چىراغ ئارقىلىق باشقۇرۇلىدۇ. بۇ ساقلىماس بالىلار. ئاشۇنداق قىلىپ تۇرىدۇ. بالىلار تۇرىدۇ. ئاندىن كېيىن يەنە بىر كۆز بار. بۇ كۆز ئىنسان كۆزىگە ئوخشاش كۆز. بىزنىڭ دوستىمىز ئىشلەپ توپلاپ چىقتى. بۇنىڭ بۇ سىزدىن چىقىشى بۇ ئاساسىي مۇشۇ ئۈستەلنىڭ ئۈستىدىكى مۇشۇ ئىككى نەرسىدىن باشقا پۈتۈن ھەممىسىنى ئوقۇتقۇچىلار ۋە ئوقۇغۇچىلار بىلەن بىرلىكتە ياساپ چىقتى. ئۆزۈڭلار مۇشۇ يەردە كۆرۈپ ساڭلار بولىدۇ. ما ھازىرقى بىر ئىنسانلار ماڭا ماشىنىنى سىناپ بېرەي. بايام سۆزلەپ ئۆتكەندەك، ما ماشىنا دەريانىڭ كۆچۈشىنى تېلېفونغا باغلىنىدۇ. تېلېفون بىلەن كونترول قىلىمىز. Thank you.